Ali? Zahra bu. Нормально? Вы болтаете? Прекрасный фильм. Это не наш, это 75 году снято. ما هیچ زمانه هیچ دنیا همه هیچ ای هیچ زی بحر هیچ بر هیچ مپیچ دانی که زی آدمی چی ماند باقی مهر است و محبت است و باقی همه هیچ تمام آن نوارهایی که نمکک دیدیم و سرودهایی که از زبان شیرین زلفیه بانو شنیدیم ما و شما را به مهر به محبت به قدرشناسی دعوت میکرد و من به این بزم زیبای قدر قیمت قدرشناسی استاد بزرگ انسان بزرگ اصلا مسعودویچ هر یک شما را بار دیگر خوش آمدید نوری دیده تاج سر میگویم هوایش نکهتی گلها شمیده هوایش نکهتی گلها شمیده نوایش ساز عشاق آفریده وفایش لطف و احسان آفریده منم عمر سناخانی سمرقند در این وادی کسی پیری نبیند کسی رنج و کسی خاری نبیند کسی اینجا دلازاری نبیند منم قربان یارانی سمرقند گلندام است و دلبر دخترانش گلندام است و دلبر دخترانش شرفمند است هر پیر و جوانش گلفشان است باغ و بستانش منم قربان یارانی سمرقند سمرقند زیبا بزم دارد امشب سمرقند زیبا بزم دارد امشب بگاهی مراد است مگر امشب در حقیقت شب دیداربینی خویشاوندان نزدیکان پیوندان جگربندان و اهل و اولاد سلاله مشهور و معروف احتمف ها دوستان جانی آنها و همه نزدیکان انسان های معرفت پرورانی سمرقند است. از این لحاظ بار دیگر ما هر یک شما را به امشب بزمی فرخنده و فرزانه صمیمانه از نام صاحب جشن ها از نام خاندان مسعودک احتمویچ زرفا ظریفovna خیر مقدم ها گفته خوش آمدید همیشه خوشبخت باشید میگیم. Дорогие наши гости, замечательные, мы еще раз приветствуем вас и поздравляем юбиляра. Ну а теперь еще просим внимания на монитор, смотрим вторую часть данного фильма. Пожалуйста, Мархамат. من میگویم که من از همه بایف ها اختمف ها اینا یک آدم یک سلاله برین رفت آمدشان بود همونا ماندگی ما فرزندای دو آیله بودن دنیا مشهور آیله چون که اکبر اختمویچ و آدم بسیار آدم عالی همت بوده اونگاه یکم از پروفسورهای زباندان میدونست بودن من هم وقت فخر میکنم که من هم نکته هم قشنق و هم زبان بودم من میخواهم که با همین دو آیله آشان با تینج خاطر جمعی باشد سلامتی باشد من 1953 سال مکتب دهم کلاس تمام کرده ترمش با برآمدم مقصود اختموف و همون سال یونیورسیت به در آمدم تاریخ فاکولتش به 59 سال تاریخ فاکولتش یونیورسیت تمام کرده همون 60 سال سر کرده کار کرده رفتم یکم سالای کار کردگیم این ارگان MVD بود
بعد یک 16 سال این سانی معارف بگذشته رفتم. همون معارف پنسیا برآمدم. من خدا به شکر 3 تا فرزندم است. 2 دختر، 1 پسر. 2 دخترم دیشان وراج، یکیش پروفسور، یکیشان اکوشر گینکولوگ. پسرم آدم سودا. 5 تا نیوریم هست. خدا به شکر، هزاران شکر. فرزندم همیشه عالی معلومات. نیوریم هم 5شم عالی معلومات. 6 تا ایوریم هست. خدا به شکر. اینا کلان ایوریم حاضر 17 به در آمدگی. خردش 2 ساله. دادر کلانم بودن. خدا رحمت دید. سودا سیستمش با کار میکردن. شکروف کستایتین شکروفش من اینجا به صورتشان هست. با یک تا اوکیم بودن یعقوب جان و هم ترگاو اینستیتوت کار میکردن. میکردود عالم گذشته. من حاضر یانه بشتگی خواهرم. اینم وراج، اکوشر گینکولوگ. تا 73 سالگیش کار کرد. من 5 سال بازه حاضر اکن پنسیه به. من 80 به در آمده که 75 به در آمد. ینگمولا من عائله شمایان یکی از عائله های نمونوی در شهر سمرقند در سمرقند باستانی بود. من مهمان هایی که از خارج می آمدن البته آنها برای شناسشوی با عائله شهر سمرقند و درگاه شما قدم رنجیده می کردن. یک کمی در همین ساعت سخن می کردید؟ همطور. من این ژورنالیستی از امریکا آمدگی انجولا دیویس سمرقند با آمدگیش به اینها خانم هم با 1-2-3 ساعت شده ماها که صحبت کردن وقتشون گذرانده دماغشون چاق شده دیده مانده رفت دادن حوض کرده که همین خیلی آیله ها بود از سمرقند به ازبکستان. من محسن جانم ادرسیم این آله کمترین آدم جدایم کمترین آدم که این جدا خوشچخ آدم که من خرنداش بروغ میرم اعتبار دیده دیگان آدم روزگارگه اعتبار دیده دیگان آدم که این مگن اوزنه پنگه جدا دیرگن آدم من نشه اروق ایمالارم همه ساخت سلامت بودن. من حاضر پیش از همین من با یک گپ دادن فیلمی عائله یختم مفنویا تماشا کردیم. همین فیلم 40 سال از این پیش رامدگی بود. 75 سال. اون وقت ما یاش بودیم 23 بودم من. و مکان مسعود اختامش 45 سالگی یگیت بودم. هم وقت بایم 45 سالگی باشنم هم وقت به این کلاس دکتر نو پروفسور بودم. کافیدری مدرش 85 بدرم مادری منم 85 بدرم من باید مرد تبریم میکنم لامکم مشهور جانا مادرشان کردی مادرم الهی کم لامکم ساخ گردن تفسیر مون با دعا گفته گردن دعا کرده گردن مونه مشهور جانا مادرشان کردی عمری دراز میدتون Otmaktadır, umur otmakta Kekselik moralak, işi kalkmakta Rahman Rahim Elohi Amin Mulaka شمای عمره که دراز 85 سالگیتان تبریک میکنم. من امروز همه دوستکار شما تویتان با آمده تبریک کرده دسترخوان‌های خوش بشته چای نوشیده شدین خیش و توارا خوش آمدیتان نوری دیده تاج سر نغز آمدیتان نغزیتان او بلا Monelik boşkattan kaytarilmakta Bizden ertekünge neler kalmakta Ömür otmaktadır, ömür otmakta Bizden ertekünge
تبریک میکنم اکا جان. الهی کم پیری بداولت شد. حضور که بچه کتون بینید. اکا جان شما سرای ما کلون شده گردید. تنی ساعت خاطر جمع کردی گردید. برادر عزیزم ما مسعود که از همه ما کلان ما راهبر ما همه بخیر همه سال سلامت گردن عمرشون دراز شد همه همه بخیر شده یادم کرده گردن Yubilerlerimiz muhterem, hürmetli Maqsud Ahtamovich. Bugungi shodiyona, unutilmas, quvonchli kun bilan chin qalbimdan tabriklayman. Muborak bo'lsin ulug' san'at. Sizlarga avvalo inson uchun bebaho bo'lgan sog'lik va salomatlik tilayman. Umrlaringizni uzoq bo'lishini, shirin hayot kechirishlaringizni, farzandlar, nabira-yu abiralarning huzur halovatini ko'rishlaringizni yaratgan Tangrimdan so'rayman. Sog' salomat yuringlar. من یکی از جیان‌های مقصود احترامیش میشم. من امروز با ما خصوصی تدبیرکار شده، خصوصی کارخانه شدیم. از خارج یک خیل اسباب‌های زمانوی گرفته آمده خلقمون با خدمت کرده ایستادیم. ایزی استادمو مقصود احترامیش زیر کرده. من هم شفاکار شدم، پسرهای من شفاکار شدن. من اون کس رو از نام اویلمون، از نام شفاکار اویلمون با روز زاد روزشون تبریک و مبارک باد نموده با اون کس عمر باقی صحت سلامتی میطلبم. السلام علیکم و رحمت الله و برکاته. جشن سلام هم خشوب میدونم هم تون پیشکش میکنم اینجا. این ویدیو تبریکنامه از برای مسعود قمر جانکم именно юбилейшем. Я знаю, что все родственники собрались сегодня там. Все, каждый говорит теплые слова, пожелания вам, желания здоровья. Но вот в этот ваш юбилей я хочу вам сделать такое пожелание. Мои дедушка и бабушка по линии моей мамы, это курганские, вы их помните, наверное, они сделали как бы рекорд долгожительности среди моих родственников. Они оба прожили по 95 лет. Но Астамакджан, я хочу, чтобы вы побили этот рекорд. И чтобы на следующем юбилее Всевышний мне позволил присутствовать и на его поздравить. دوستان محترم، ما عائله اوزاق‌ها نماینده سلاله اختم‌ها می باشیم. مادر ما زلفیه اختم‌ها آیتی کلانی مسعود اختم‌هاش می باشند. تقای ما تقجان ما هستند، چون که مادر ما برای آن کس آیتی جان بودند، پدر ما پاچا جان بودند. ما از تاقا جان ما عبرت گرفتیم، علم گرفتیم، از پای آن کس علم دار شدیم. امروز تاقای ما به سن 85 در آمدند، سن مبارک. خواهش عائله ما و از تاقا جان ما صحت سلامتی بر دوام، نصیحت های ارزنده خودشان را به ماهان دادند. خواهش داریم که به فرزندان ما و نبیره های ما تیند. از نام عائله اوزاق و از نام عائله اولاد زلفیه آنه همه شما را تبریک میکنیم. مبارک.
رفیقان عزیز، ما با نام عائله اختموفا فرزندان اختم بابا یونسف فخر میکنیم. خلق اندیجانی کلبه شورای جماعی شهروندان کلبه پایان با این نام همیشه فخر کرده می آید. شخصی مهربان 85 ساله دکتر علمی تیپر اختموف مسعود جان بابا را با این نام نیک، با این سنی طولانی تبریک و مبارکباد میکنم و آینده هم برای اینکه صحت سلامتی بر دوام میطلبم همیشه در سر ما سرور باشند، مصلحت گویی نغز خوب باشند. کریم و سروری این ملک آزاد بشد با حکمت او کشور آباد. کنون نامی نکوی ازبکستان شناس است در جهان در بین انسان. به ما صاحب نجات داد آن چنان پند فریزان است وطن را بخت آیند. اگر 85 سال انچه که مدتی کلال 85 سال با زندگانی حیات مهم شدگی واقع آیه همیشه گفتن بسیار مشکل کو، لیکن در مابین 60 سال من از اینستیتوت طب از کافدری میکروبیولوژی اینستیتوت طب گرفتگی باشم. این نویگری ها بایگری های هم میشه من به همین پروفسور شفچنکو دادن. من 3 فرزند دارم. فرزندام هم ماشان معلومات عالی گرفتن. کلانی فرزند با مشهور جان اینستیتوت سودا با خوانده تمام کردن و ساحه سودا با مهنت کردن سر کردن. 2 نفر دخترها با الهایم بعد از تمام کردن مکتبای میانه الهایم اینستیتوت طب در آمده خواندن. دختری کلالی ما زمیره آی 1998 سال دیسرتاسی برای گرفتن درجه دکتری فلها دیسرتاسی حمایه کردن. زمیره آی و جمیله آی اینها هر دیشان اینستیتوت تمام کرده. کسب اکوشر گینیکولوگا انتخاب کرده. حاضر مهنت کرده گشتین. Поскольку наша семья носит интернациональный характер, позвольте мне продолжить на русском языке. Все мои братья и сестры безмерно благодарны старшему поколению семьи Ахтамовых, Узаковых, Шукуровых за их самопожертвование и неуклонное желание вырастить своих детей грамотными, образованными и полезному обществу. Молодому поколению мне хотелось бы пожелать, чтобы образованность, интеллигентность, порядочность были бы их визитной картой. И память, возможно, даже на генном уровне, всегда бы сплачивала всех нас. Я выражаю благодарность от имени всей нашей семьи, всем присутствующим, всем гостям, желанием всем им здоровья и исполнения всех их желаний. Мне бы хотелось бы, чтобы такая дата сопутствовала каждой семье моих дорогих гостей, моих братьев, моих родственников. دوستان عزیز
من بار دیگر هر یک شما را خوش آمدید، نوری دیده تاج سر میگویم. برابر دیدن این نوارها که از زبان صاحبان منزل، صاحبان معرکه، صاحب جشنهای عزیز و ارجمند سخنهای شیرین شنیدیم، بهترین گنجینه بیتهای رودکی بزرگ شاید پیش نظری ما و شما آمد. هیچ شادی نیست اندر این جهان برتر از دیداری روی دوستان، هیچ تلخی نیست بر دل تلختر از فراق دوستانی پرهنر. بله دوستان عزیز، من صاحب جشن ها، جیان های عزیز کوشش نمودند که چند لحظه های خاطرمان را نوار برداری نموده به دقت شمایان انسان های نزدیکشان حواله سازند. میگویند دنیای سودا بگذرد، اندوه دین ها بگذرد، اما به یاد آدمان نیکی بماند جاویدان. این سلاله از آن سلاله های سمرقند می باشند که همیشه کوشش میکنند که در خدمت خلق و وطن باشند، در پیشرفت حیات جامعه همیشه سهمگذار شده می آیند. در کدام ساحه خواجگی خلق نبینید، نمایندگان این سلاله پاک وجدانانه در مهنت و جستجوی و زحمتند. از این لحاظ ما البته امید میکنیم که فرزندان، نبیره و ابیرگان آن همین سلاله شناخته و معروف احتماف ها دوام دهنده نام پدر بزرگ و بیبی جانهای با معرفت خیش می شوند. Дорогие наши гости замечательные, спасибо за внимание. Продолжаем этот красивый, незабываемый, торжественный юбилейный вечер. Всех благ вам жизни и здоровья, богатства, мира и тепла. Семья, согретая любовью, всегда надежна и крепка. Чтобы этот день был в радость только, чтобы дети были возле вас. Мы этой замечательной семье скажем просто: живите дружно в добрый час. اکنون باشد ما با قسم موسیقی میگذاریم. آمدن یک چند تا گروه های مشهور و معروف صنعتکاران، استاد صنعتکاران که میخواهند در این یک بزم، در این یک شبی دیداربینی دوستان در خدمت شمایان بر این انسانهای فاضل، ذکی و شناخته سمرقند بشوند. barchangizga a'lo yaxshi kayfiyatlar hamroh bo'lsin. Kechamizni davom ettiramiz. اینک دوستان عزیز و ارجمند، چطور گفتیم نوبت به یکی از حافظان دل و دیده های ما و شما، استاد صنعت اسدالله عطااللهیف میدهیم تا که استاد نیز صمیمانه صاحب جشن معتبر را، صاحب خاندان احتماف ها را با دو سرودی بهترین خود تبریک و تهنیت ها نمایند تا که بهترین استاد مرحمت. عزیزان یک قرصک زیبا زنیم به افتخارشان. مرحبا. و ما بیهوده استاد اسدالله عطااللهیف را دعوت نکردیم، زیرا در اینجا از گذر نوبهار نیز آمدن تا که همدیهی خود را، افتخار خود را تبریک و تهنیت ها نمایند. تا همین آماده سازی استاد صنعت، من بسیار میخواستم به صحنه همین حق و همسایه را به حق خدا برابر میگویند. از همین نوبهاری ها التماس میکردم که فقط تیزتر صحنه به آمده همین تحفه خود را، سخن زیبای خود را برای صاحب جشن محترم ارمغان کنند. یعنی مرحمت. اینک ما طوری گفتیم در خود همان جای برای نگرفتن وقت همگذاری ها جامعه ها را تیار کردند. و میخواهند نیت های نیک را بیان کنند. مرحمت. Assalomu alaykum, hurmatli mehmonlar, mezbonlar. Biz bugun Navbahor mahallasi faollaridan biri, pedagog va shifokor Mas'udjon aka Ahtamovni
85 yoshga kirishlari munosabati bilan yozilgan dasturxon atrofida o'tiribmiz. Ruxsatlaringiz bilan Maqsud Ahtamovni bugungi ulug' ayyom 85 bahorni boshdan kechirayotganliklari bilan o'z nomimdan mahalla Nuroniylar kengashi a'zolari nomidan mahallamizning barcha faollari nomidan tabriklayman. Ulug' yoshingiz muborak bo'lsin. Shu munosabat bilan sizga, siz orqali oila a'zolaringizga sog' salomatlik, baxt, saodat hayotlaringizda kattadan katta yutuqlar tilayman. Shahrimizda, shahar atrofidagi tumanlarimizda yoshi 100dan oshgan otaxonlar, onaxonlar anchagina topiladi. Men bugun ana shunday ulug' ayyom kunlarida sizga 100 yoshni 100dan oshib farzandlaringizga, nevaralaringizga, evaralaringizga bosh bo'lib, men bobolarning bobosiman deb yuring. Bobolik uy doim nurafshon. Bobolik uy doim nurafshon. Bobolarga jonimiz qurbon. Omon bo'lsin budon boshingiz. Omon bo'lsin budon boshingiz. Yuzga kirsin bobo yoshingiz. Qaddingizni tuting. Qaddingizni tuting xuddi g'oz. Sizga qancha ta'zim qilsak oz. E'tiborlaringizga rahmat. تشکر کنیم مرحمت رفته جامعه های زیبا رو برای صاحب جشن میپیچونند. قرصک زنیم در همین لحظه ها عزیزان. مبارک شود. مبارک باشد. Поздравляем юбиляра от имени всех. Желаем долголетия, радости, успехов и всего самого хорошего. Tabriklaymiz, dunyodagi barcha yaxshi niyatlarni tilab qolamiz. Muborak boshad, arzanday zebanda gardad. Tabrik میگویم. اینک نوبت به سرودهای بهترین استاد صنعت اسدالله عطااللهی. تشکر. السلام علیکم همدیان عزیز. بسیار خوش آمدیتون خاندان ادهم فابا. مسعود بابا جون تبریک میگویم. مشهور اکا تبریک میگویم. چشم نرسد. سالهای زیاد زندگی را به سر برده به مردم خدمت کردن به شما تقدیر کند. در آینده 100 سالگی شما وقتی که جشن گرفته می شود دوستانی که اینجا اشتراک دارن همه از قطار یگان کس کم نشود خدمت کنیم. سلامت باشیدان. منتدار یک جفت سرود پیشکش برای شما. ای ساربان آهسته را کارام جانم می رود آن دل که با خود داشتم با دل ستانم می رود محمل بیدار ای ساربان تو
تندی مکن با کاروان از عشق آن سروی روان روحی روانم می رود از عشق آن سروی روان روحی روانم می رود آرامی جانم ساربان آیستران کارامی جانم می رود آن دل کی با خود داشتم با دل ستانم می رود آن دل کی با خود داشتم با دل ستانم می رود آرامی جانم می رود محمیل بیدار ای ساربان تندی مکن با کاروان محمیل بیدار ای ساربان تندی مکن با کاروان از عشق آن سروی روان روحی روانم می رود از عشق آن سروی روان روحی روانم می رود دستی ما لایق نبود ای بی وفا لایق نبود ای بی وفا طاقت نمی آرم جفا کار از فیغانم می رود طاقت نمی آرم جفا کار از فیغانم می رود ای ساربان آیستران کارامی جانم می رود آن دل کی با خود داشتم با دل ستانم می رود آرامی جانم می رود
سروی روانم میرود آرامی جانم ای محبت ای محبت bunchalar sun ko'rsin ey muhabbat orom baxsh beg'uborsan ey muhabbat gohida dil ozorsan ey muhabbat qalbimda mudom borsan mushtoqdirman doimo mehringga man har yurakka tushirgan muhringga man lol qolganman ko'rsatgan sehringga man ey muhabbat yoksan sehrgarsan lol qolganman ko'rsatgan sehringga man ey muhabbat yokisan sehrgarsan o'ynamagan yurakni o'ynatasan o'ynamagan yuraklarni o'ynatasan yig'lamagan dillarni yig'latasan ey muhabbat yokisan jafokorsan yig'lamagan yuraklarni yig'latasan ey muhabbat yokisan hukmdorsan dillarini kuydirmasan hicronlarga aslo yo'l qo'ydirmasan барномаҳои мо давом дорад дар ин миз дар ин ҷо худоҳои наздики ҳамин хонавода наздикон ва дар паҳлӯи ман Зинаида Тагировна нишастанд ки солҳои зиёд бо соҳибҷашн якҷоя кор карда омаданд. Ҳоло мо ниятҳои некашонро мефаҳмем. Ваше пожелание, пожалуйста. Я от всего сердца желаю дорогому Максату Амичу, его семье, его детям, всем крепкого здоровья, благополучия, мир в их доме. Его труды, которые он отдал 150 с лишним лет работы, ценится до сих пор. Его ученики, все они вспоминают. Наша кафедра, которая вот без него все равно вот он с нами. Поэтому в любом случае, если какой-то совет нам нужен, мы звоним Максату Амичу, он нам дает добрый совет. Пожелаем, Максат, я сама от себя, от имени своей семьи, от имени коллектива желаю
Мақсат Ахтамовичу доброго здоровья, Машкуру Ахтамовичу доброго здоровья, мир в доме, счастье в доме. Пусть долго-долго живут на радость своим детям. Спасибо большое. Рахмат бомо бошед. مرهمون شفاکارسن عاشق نهم جاندم توی durmasan ey muhabbet malhamon shifokorsan ey muhabbet mo'minga madad yorsan ey muhabbet qalblarida mudom borsan ey muhabbet qalblarida salomat minnatdor rahmat. барномаҳои мо давом доранд. ниятҳо суханҳои худро ҳоло нисбати соҳиб-ҷашн ва ҳамин авлод баён мекунанд. Замира Мақсудовна, он кас низ фахр доранд ки яке аз намояндагони ҳамин сулола мебошанд. Марҳамат. Наберед русчини? Да? В этот торжественный день очень хотелось бы поздравить нашего родителя Мақсуда Ахтамовича и нашу маму Зурафу Зариповну с их юбилеем. Сегодня праздник нашей семьи, и сегодня, кроме юбилея отца и матери, мы отмечаем юбилей и старшего нашего брата Машура Ахтамовича и его супруги Тамары Чарыевны. Мы все вместе собрались здесь для того, чтобы порадоваться за все то, что было в нашей семье до сегодняшнего дня, потому что источником этих событий были наши родители, Мақсуд Ахтамович и Зурафа Зариповна, потому что благодаря их труду, благодаря их терпению, благодаря их умению, их интеллигентности и способности вложить в своих детей то, что им хотелось вложить, довести нас до того, чтобы мы получили высшее образование, и не одно, до того, чтобы мы сумели адаптироваться в социуме, который в разные времена был разным, но всегда был непростым и сложным, и требовал умения этой адаптации. Все эти моменты, естественно, мы черпали от наших родителей, потому что они были примером в нашей жизни, потому что, возможно, где-то мы получили генную информацию на уровне генов от них, и это, конечно же, способствовало тому, чтобы мы могли это сделать. Поэтому все то, что мы имеем сегодня, это, несомненно, заслуга наших родителей. Здесь сегодня много говорили не только о наших родителях, я имею в виду Мақсуда Ахтамовича и Зурафу Зариповну, но мои дяди, мои тети, это братья и сестры наших родителей. Это все наша огромная, большая семья. И в этой семье очень много примеров мужества, трудолюбия, терпения. И глядя друг на друга, мы, в свою очередь, второе, третье, уже четвертое поколение подрастает. И каждый из членов семьи, являясь примером для другого, как бы ведет за собой, каждый старший ведет за собой младшего.
И если наши родители сегодня могут гордиться тем, что у них родились уже правнуки, и эти правнуки, глядя на своих родителей, идут той тропой, которую прорубили для них Максут Ахтамович и Зурафа Зариповна, я имею нашу линию. Можно назвать еще много-много имен наших старших родителей, наших двоюродных, наших троюродных родителей, которые точно так же вели за собой своих детей. Мы можем сказать сегодня, что если мы состоялись, то состоялись благодаря им. И если мы гордимся тем, что у нас такие родители, я думаю, наши родители вполне могут гордиться тем, что вырастили такое поколение, и уже не одно, уже третье, и уже рождается четвертое поколение. Это их семья, это их труд. И я бы в этот день хотела бы пожелать, чтобы они смогли бы реализовать достижение той науки, которая утверждает, что средний биологический возраст человека составляет 120 лет и более. Нам бы очень хотелось, чтобы наши родители жили с нами до 120 лет и радовали нас. И все, что нам нужно сегодня, нам уже не нужна их помощь, нам уже не нужна не финансовая их поддержка, но их психологическая, моральная поддержка, одно то, что они среди нас, одно то, что мы слышим их голос, одно то, что они могут нас словами поддержать в наши трудные минуты, они нам нужны. Они нам нужны и будут нужны всегда именно для этого. А мы, в свою очередь, хотели бы создать все условия для того, чтобы наши родители дожили до вот этих почтенных, преклонных лет, и чтобы всегда были рядом с нами. Спасибо большое. Пожалуйста. ана ҳамин хел ҳаст суханҳое ки аз қалб мебарояд. ана ин суханҳое ҳаст ки ҳар як фарзанд метавонад нисбати падар ва модари арзандаи худ бигӯяд. зеро мегӯянд ки ҳар як падару модар тамоми ғайрат, тамоми нерӯи худро сарф мекунад барои фарзанди азизаш. ҳар як падару модар мехоҳад ки ана ҳамин гуна фарзандони нек, боидрок, закӣ, донишдӯстро тарбият кунад. ва имрӯз ин фарзандон, ин авлод бемуболиға метавонанд фахр бикунанд ки давомдиҳандаи ана ҳамин сулолаи номии ҷумҳурии Ӯзбекистонанд. бо мо бошед, инак мо суҳбатро бо намояндаи дигари ҳамин авлод идома мебахшем. asos oldi. O'zbekistonda hozir juda tibbiyot yaxshi rivojlanyapti. Mas'ud Ahtamov tibbiyot fanini rivojlantirish, munosib shogirdlar tayyorlash, mikrobiologiya, virusologiya va immunologiya fanining dolzarb muammolarini tadqiq etish uchun bor bilim va mahoratini ishga soldi. Bu ayniqsa, u 1970-1995 yillarda oliygohning mikrobiologiya, virusologiya va immunologiya kafedrasi mudiri bo'lib ishlagan paytlari yanada yaqqol o'z tasdig'ini topdi. Mas'ud Ahtamov haqida gapirsak, u kishi meni ustozim. Nomzodlik dissertatsiya, doktorlik dissertatsiyalarga ilmiy rahbarlik qilgan. U kishining o'zi fani nazariy fan desak bo'ladi, mikrobiologiya, virusologiya va immunologiya. Ammo immunologiya mana shu kasalliklarga qarshilik ko'rsatish, kasalliklarga qarshi organizm qanday kurashadi, ana shu fan o'rganadi. Mana shu soha shu tarafdan menga u kishi rahbarlik qilgan. Hozirgi vaqtgacha oldiga borib u kishidan bizlar mana shu davolash, kasallar davolashi bo'yicha maslahatlar olamiz. Lekin men aytishim kerak shuni, men dissertatsiyalarim hammasi rus tilida edi. Men rus tilini yaxshi bilaman deb o'ylagandim. Lekin men domlaga qo'yib qo'ygandim, dissertatsiyamda hamma varaqlarini tekshirib ko'rib, xatolarini ko'rsatib, bir necha marta to'g'rilab bergandi. Shu hech charchamas edi. Bir marta tekshirib beradi, men qaytadan pechatib qilib etib beraman, yana ham ko'rib, yana ham xatolarimni topib olib, yana ham ko'rsatar edi. Shuni hammasini to'g'rilab keyin Moskvalarda zashita qilganimda opponentlar, taqrizchilar chiqib, birorta xatoni topmagandi. O'shanda дар ин мизе ки ҳоло шумо дида истодаед, ҳамаи фарзандони асили ҳамин авлод, духтарон, набераҳо нишастанд, арӯсҳо, келинҳо ба қавли самарқандиҳо нишастанд.
آنها هم دوام دهنده نام سلوله هستند. هر یکی آنها برای نگهداری تندرستی مردم، برای کمی هم باشد دستیاری دراز کردن به هر یک شخصی که کمتر آزرده یافته است در زندگانی کوشش میکنند، مهنت میکنند. من در پهلوی چپی من زنها، مادران، کلین‌های دستوری نازنین نشستند که آنها هر یک شفاکارند، دستی سبک دارند و آنها هم همیشه حرکت میکنند که دوام دهنده نام بلندی همین سلوله باشند. و در پهلوی دیگری راستی من هم انا همین گونه عروسان، دختران، نبیران نشستند و هلاله بانو از نبیره های اولین صاحب جشن می باشند. خودشان دختری چشم هستند، کوشش دارند که همین نام را با یک فخر و افتخار دوام دهند. بیایید فکرشان را درباره بابای عزیزشان بفهمیم که چگونه من همین سلاله را میخوان من بعد دوام بدهند. فکر شما چی باید کرد که فرزندها انا همین خیلی انسان‌های با معرفت شوند؟ اولا بار سخن دادگیتان به رحمت. من از همین اولاد اختموفو نواره کلونی، من نامم اختموفا هلاله طالب جانم. من فخر میکنم що من همین نوارای اختموفو بودگیم با فخر میکنم از همین سلاله های اختموفو چند خو академик ҳо чанд профессору чанд доцентҳо ки ба ҳаёт ки аз ҳаёт гузашта рафтанд. ман аз ҳамаи ҳаминҳо хурсанд. гузаштагон роҳашона баланд кунам, ҷоякашон аз ҷаннат шавад. аз онем бобом аз ҳамаи ҳаминҳо садҳо бор розӣ. моҳона ҳамин хел тарбия карданд, ҳамин хел республика бутун моҳона мешиносад. ман доимо хурсанд, аз ҳаминҳо миннатдорман. масуд ахтамович духтур бобои меҳрубонама орӯзи зодрӯзашон табрику муборакбод менамоям. они култур незоя зариповная бо 80 солаги юбилеяшон табрик мекунам. ба инҳо соғию саломатӣ, умри дарозу ризқи фароғ талаб дорам. ман мехоҳам ки манам фарзандам ба мисоли ҳаминҳо бутун республика O'zbekiston шинохта аз пушти ҳамон ҳузуру ҳаловат дида гардад. ана ҳамин тавр هم در سخن پیشرو هم در کار نبیره های حقیقی بابا mutaxassislar bilan maslahatlashib turadi. Ichak kasalliklari bo'yicha oldingi eng ilg'or mutaxassis deb hisoblanadi. Jahonga tatugilik yangiliklardan biri albatta ilgari kasallik qo'zg'atmaydigan mikroblar kasallik qo'zg'aydi. Gemolitik ichak toshlari odamda normada uchayotgan kasalliklar, mikroblar endi kasallik qo'zg'ay oladi degani fan nuqtai nazardan jahon miqyosida e'tirof etilgan. Shuning uchun Masud Ahtamovich jahon e'tirofiga tushgan olimlardan biri hisoblanadi. Hazor rahmat, یک قرصک زیبا زنیمه. حالا چنین نوارها بسیار است. حالا چنین لوحه های بهترین زندگی مسعود احتمویچ محترم بسیار است. البته تا آخری بزم حالا چند مراتب میبینیم، لیکن حالا من بسیار میخواستم دوره آرایی کنن حافظان معتبر، حافظان محترم امروزه و من رو برای خود یکی از حافظان بسیار هم سحرآفرین و سحرآواز، یکی از شاگردان هنرمند شایسته شرق گویی می‌ارزد استاد جوربک مرادوف را، یکی از شاگردان آن کس فرزند اصیل و عزیزی سمرقند باستانی حسن جان نوراللهیف را می‌بینم و اگر ملال نباشد عزیزان یک قرصک زنیم و حافظ محترم صحنه دعوت کنیم تا یک جفت سرود خود را برای انعام مهمانان امروزه ارمغان کنند. مرحمت حسن جانکم. مرحبا. مرحبا. در پهلوی من زلخمار اوزاکوف نشستند از یکی از فرزندان زلفیه بیبی جان عزیز. زلفیه بیبی از زمره اون زنهای مهربان، آزاده، پسنده، یک دیده درا زنی عالیه حسن هستند که کوشش کردن که آنها همین فرزند و نبیرگانشان دوام دهنده سلاله باشند. زلخمارای انسان چی باید کند که فرزندها دانش را دوست دارند، چی کند که مهنت را دوست دارند، چی کند که با تربیت شود. این ممکن همین خیلی اولاد با تولد شدن در کار می. شما چی گفته فکر میکنه؟
راست گفتید شهلویتون برای اون که فرزندان با آداب شوند و عزت شوند اول تربیه پدر و مادر 100% گرفتگیشان در کار اولادهاشون هم این به تاثیر بکند. من فخر میکنم که من همین سلالای احتماف و ازاخوفهای فرزندانشون میباشم. من امروز سبب جمع آمد مهون سینی مبارکی 85 سالگی مولات آقای مهربانم مقصود اختمویچ جمع آمدیم. همه مهمانان رو خوش آمدیتون نوری دیده تاجی سر میگوییم. من هم یکی از شاگردانی مقصود اختمویچ میباشم. در اولاد مهون فنی طب به هوس کرده دکتر شدگی و جدا هم بود. ما هم برای زیر کردن ایزی مقصود اختمویچ انستیتوت طبی شهر سمرقند رو ختم کردیم. کسب اکوشر گینکولوژی گرفتیم. صدها هزار مرتبه پروردگار با شکر که همین روزا ما نرسونده است. سبب چی امروز ما مقصود اختمویچ مولات آقای عزیزم رو با سن 85 سالگیشون تبریک و مبارکباد میگویم و این که از اولین بار صحت سلامتی عمر دراز و خوشی های زندگی رو تمنا دارم. ایروی کم فرزندانشون حواسشون رسوی نغزی فرزندان با زندگانی کده گردن 100 سال عمر بینن. سلامت باشید، ساق باشید مولات آقای عزیز. شما رو تبریک میکنیم از نام عائله اوزاقوف ها، از نام عائله خودم، فرزندانم بهرالدین جان و اسام‌الدین جان شما رو تبریک میکنیم. ساق باشید، سلامت باشید. تشکر میگیم. اینک میرویم به نزد سوالای دیگر تا بفهمیم که آنها چگونه فکر دارند و آنها باشد کامیابی های بی‌نظیر میطلبیم. تاجی کن آغوشی خود با این دخترک را ببینید چگونه دخترکی زیبا و ماحولیقه و ماپیکر است. زلفیه بانو نام دارد. آن را خواستند که دوام دهنده نام آنا جان بزرگش باشد. دختری کی است؟ این دختری فرخ جان اوزاقوف نیت کرده من همین آنا کلانش برین عمری دراز بیند سیر فرزند شود عزت و حرمت به صاحب شود گفته نامش را زلفیه های ماندمان. دخترکی محجبین قند و اصل برین است. بگذار کلان شود انسانی نیک و بزرگ شود. با ما باشد برنامه های ما دوام دارد. کی تا گوید علاجی دردی آدم رزردکی چون رد بیناخ تمامی خلق عالم کشنداخ غزل های روانی جاویدانه از ماندن در عالم نشانه غزل های روانی جاویدانه از ماندن در عالم نشانه. برنامه‌های ما دوام دارد. من در این میزه که شما حالا میبینید نمایندگانی همین اولاد نشستند. آنها
набера домодҳо мебошанд ва набера домодҳо ҳам аз авлодҳои бароманди Самарқанд ҳастанд. Дар паҳлӯи ман Толибака Маҳмудов нишастаанд. Толибака худро яке аз шогирдони беҳтарини Мақсудака медонанд. Марҳамат, ниятҳои шумо. ассалому алайкум дӯстони гиромӣ, меҳмонони муҳтарам. имрӯз як рӯзи хурсанди ба гирди дастархон ба ҷамъ омадем. ман аз номи худам, аз номи аҳли оиламо, устози муҳтарам, падари азизамоя Масуд Ахтамовича зодрӯзашон ки табрик мекунам. ин касби умри дароз, сиҳат, саломатӣ металабам. ман Масуд Ахтамовича фарзандашон ҳисоб мебам. манам худама авлоди Ахтамовҳо гуфта ҳис мекунам. Масуд Ахтамович барои ҳама ибрат, аз ин кас чӣ қадр ибрат гирем, дуо гирем меарзад. дил ба даст овар ки ҳаҷи акбар аст, аз ҳазорон каъба якдил беҳтар аст. каъба ин бунёди халили озар аст, дил назаргоҳи ҷалили акбар аст. акбар Ахтамов шодравон ҷошон ҷаннат шавад. ҷамшид акем шодравон ҷошон ҷаннат шавад. Масуд Ахтамович, Маъруф Ахтамович, ҷиянҳои ин қадр Шавқатҷон, Фурқатҷон, ҳамаашон умрашон дароз шавад ки инҳо ҳамаашон дили инсоният дасташон мегирифта барои халқ ҷамъият хизмат карда омсен. O'zbekistonga мо чашм нарасад, давлатамо аз инам ободтар шавад. вақти мои шумо ба қаҳрамони аввалини O'zbekiston, пушти паноҳи мову шумо, истиқлолиятимо асосчи сабабчиш Ислом Абдуғаниш Каримов сог' саломат бошад. раҳмат шумо ба сог' бошед. хушомадедон. раҳмат. барномаҳои мо давом дорад. акнун меравем ба мизи дигар. بند کردن شکر را قامتی قندی شما اینقدر رخسار زلفو چشمی ابرو رحمتی اینقدر رخسار زلفو چشمی ابرو رحمتی عینی بیچاره یعنی آرزومند شما عینی بیچاره یعنی آرزومند شما این همه شیرین لبا افکنده در بند شما یعنی از جان بدهی لعل شکر قند شما мегӯянд бемураббӣ зери гардон мӯътабар натавон шудан. моҳи навро рафта рафта чарх оламгир кард. заҳматҳои зиёди ана ҳамин устод буданд ки имрӯз шогирдони зиёд мана дар давраи имрӯза ҳузур доранд ва давомдиҳандаи кори ана ҳамин устоди бузург мебошанд. дар паҳлӯи ман яке аз шогирдони устод Баҳодир Балтаевич нишастанд. ҳоло мехоҳем фикрашонро дар бораи базми имрӯза, дар бораи меҳнатҳои шоистаи устод пурсем. чӣ гуна фазилатҳоро мо метавонем аз ҳамин гуна инсонҳо ёд гирем, омӯзем? Шахрот, ташаккури зиёд. Эта семья для меня очень близка, очень дорога. Я сегодня поздравляю Машурака с юбилеем. Поздравляю своего учителя Масуда Ахтамовича с юбилеем, 85-летием. Я горжусь, что учился у Масуда Ахтамовича. Он направил нас в медицину, в хирургию, в акушерство, в гинекологию. Я благодарен судьбе и горжусь, что у меня есть такие учителя. Есть прекрасные слова французского философа Сартра. Я с удовольствием могу отказаться от Бога, но ни в коем случае от учителя, ибо с помощью Бога, с помощью учителя я достиг Бога. Спасибо судьбе, что меня вот столкнуло этой семье, этой династии. Могу сказать, что наши отцы дружили. Машурака, отец Масуда Ахтамовича, мой папа покойный, Царство Небесное, Балтака, они дружили, они по соседству жили. Я еще раз поздравляю. Хочу, чтобы в этой семье была жизнь, здоровье, счастье. А мы будем продолжать дела своих учителей. Машурака поздравляю, Масуд Ахтамович, поздравляю
С юбилеем. Спасибо большое. همین گونه نیت‌های نیک دارند سخن‌های خوبی گفتنی شاگردانشان طبیبی دردمندانی پدر جان به هر جایی غریبی مست تمام اکنون می‌خواهیم نیت‌های نیک یکی از شفاکاران سبکدست ولایت سمرقند علی اصغر اکا را شنویم. حمید کلان شاخلو من امروز در شهر سمرقند روزی فراموش نشونده این هم باشد با مناسبت 85 سالگی استاد ما و برادرم مشهور جان مسعود اختمویچ و فرزندشان مشهور جان بخشیده می شود. من احساس دل از نام خودم از نام اویلم از نام کافیدرم این دو انسان رو تبریک مبارکباد گفتم. با اینو چی میخوام مشهور فرزند عجیب از اویلی اختمو برآمده یک انسان اویلی اختمو نه فقط در سمرقند بلکه در ریسپوبلیکا مشهور هستند. اختموی کلانشون اکبر اختمویچ فیلسوفی مشهور بودن شخلا باز ما درس دادیم موروضه خوندگی مسعود اختمویچ مرا این کسم از میکروبیولوژی ما درس دادیم ما امتحان سپردگی این کسبه من فخر میکنم که همیشه انسانیت هست خونده تاثیر گرفتم دیسرتاسیون با کردم همین انسانو که در یک شهر زندگی میکنم من با یک بار از نام خودم از نام اویلم از نام کافیدرم اکبر مسعود اختمویچ تبریک میکنم با روزی یوبیلی 85 سالگی الهی توجیهی کلو بگوید که الهی 100 سال شوی الهی هم که 100 سال شود من ارزمندم رحمت جان چه محبوبی چه جانانی پدر جان رحمت رحمت میگویند که هنر آموز که از هنرمندی در کشایی کنی نه در بندی. هر کجایی که یک هنرمندی پیشرفت است با آنها راهبری میکنند جورخلکه همیشه کوشش دارند که همین اهل هنر سمرقند را در آزمون‌های دنیوی دستگیری نمایند. حالا امروز همچون پیروان همچون دوستان نزدیک همین خاندان نیت‌های نیکشان را به صاحب جشن میگویند. مرحمت نیت‌های نازشان. چطوری که اینجا گفته گذاشتم سلالای اختموف و بتون نه فقط سمرقند با ازبکستان مشهور اویلا اینو همشون عالی معلوماتناک همشون یک خلق با یورت ما خدمت میکنه انسان‌های عالی جانب ما فرصت فایده بردم مخصوص اختموف روزی من این نیکشون کرده تبریک کرده کسب سلامتی مستحکم اویل شما تینجی خاطر جمعی فقط میخواستم که فرزند نبیرای وقت کاملش بینم این کسب فرزند نغزشون یکی از مشهور که مونه یا دادری نغزمون این کسب هم خیلی ساق و سلامتی روز نیکوهای بسیار میطلبیدم همین گونه نیت‌های نیک دارند نزدیکان عائله دوستان آنهایی که به قدر و قیمتی همین گونه انسان‌های دنیوی میرسند. من باوری دارم من از پدرم پسرم از من بود داناتر این زینه رود تا ابد بالاتر میگویند
باوری کامل دارم فرزند و نبیرگان خاندان اهتم و فاهم، سمیبای و فاهم به یکدیگر باز نزدیکی بهترین آرزوها را تمنا نموده، مثل بابا و بابا کلانهای خود شهر عزیز را، خلق عزیز را دوست می دارند. مرحبا عزیزان، یک قرصک زیبای شما به صحنه خورشید سمیبایف. مرحبا دوملو. السلام علیکم مهمانان ارجمند، دوستان عزیز، مهربان سمرقندیان. من بسیار سرفرازم که در این جمع آمد بسیار سرمضمون و سرمعنا اشتراک دارم و در حق عالمان بزرگ سمرقند، خصوصا عالمان شناخته سمرقند، عائله اختموفا، یک چند سخن گفتن لازم میدانم. رفیقان محترم، سمرقند ما در جهان نه فقط با کاشانه های تاریخی و عمارت های بزرگ و عالمان بزرگ، بلکه با انسان های با شرف و انسان های با مهر و محبت جهان شناس خاص است. من لازم می آید که گویم عائله ادخموفا در سمرقند یکی از عالیه‌های نمونوی ولایت و رسپولیکای ما مونید که در مملکت‌های سابق شهری و جهانی ابروی خیلی بلند دارند. من در این باره بسیار سال باز فکر می‌راندم و در وقت 60 سالگی روز تولد داملای محترم اکبر اکتمویچ یک مقاله نوشته بودم در آواز سمرقند عاید تقدیر همین عائله که آنها بسیار در جمعیت هم خدمت بزرگ هم عذاب و عاقبت سخت دیدند. انا همین عذاب و عاقبت امروز با مهنت با شرف این عائله از آنها با نام شرفناک، نام آبروی عزتمندی رسپولیکا گردید. من افتخار دارم که احتمال اکبرکه وقتی که من در گروهی یکم صنفی کورس یکم انیورسیت میخواندم سال 1956 اولین بار این کس با ما درباره تاریخ پارتی معروضه کردن و سمینارها میبردند. میگفتند که بچم عالم رو دانی، همه رو میدانی، عالم رو ندانی هیچ کس رو نمیدانی. امروز ما با این گفته‌های داملا عمل کرده باوری کامل حاصل کردیم که آدم شناسی این از همه چیز افضل است. بسیار چیز داشتم ممکن با دولت، ماشین و حرمت، همه چیزها، لیکن آدمگری و انسانیگری از همه آنها بالا می ایستد. انا همین خصلت‌های نیک انسانی، خصلت‌های نیک سمرقندان به همین عائله خصوصا به اکبرکه و مستکه ادخموفا نصیب گردیده است. من باز یک بار از نام عائله خودم، عائله سمیبایف، من اکیم در اینجا اشتراک دارند، با بسیار افتخاری بلند، غرور و شرفناک من میخوام این عائله را تبریک کنم. با اینها عمری دراز پروردگار چقدر یک عمر داده باشد دهد و از عمر با شرف آنها خیلی ما سرفراز باشیم و منفعتدار باشیم و عبرت گیریم و اولاد آینده رو با همین رو تربیت کنیم. رحمت برای اعتبارتان. صاحب باشتم. تشکر، هزار تشکر استاد. دایما سلامت باشید، دایما آباد باشید. دانه تا در خاک نیفتد کی به بالا قد کشد، قدر آدم هم بلند از خاکساری می شود. خاکساری داملا. دایما سلامت باشید. مرحبا شما. تشکر میگوییم و به دوره ما یکی از دوستان نزدیکی مشورکه را تکلیف کردنی هستیم. آنها سالهای 1972 76 در انستیتوت کاپیراتیوی سمرقند یک جای تحصیل کردند. از دوستان نزدیکشان اسمتک معروفوف تبریک میکنند. مرحمت اسمتک معروفوف، شما را احترامانه به همین دوره تکلیف می نماییم. مرحمت خواهش داریم. نیت ها سخن ها از زبان اسمتک معروفوف. کنی عزیزان یک قرصک زنیم به احترامشان.
و یک چیز من گفتنی هستم برابر آن که پدر بزرگوار خاندان مسعود اختموفیچ امروز به سن مبارک 85 در آمدن. مشهورکه عزیز ما همکرس داملای عزیز هم به سن مبارک 60 رسیدن. از بهار 60مین عمر عزیزشان نفس زیبا میکشند. مرحمت. رحمت سلامت باشید. مهمانای گرامی، hurmatli mehmonlar, daragiy go'sti. Mana bugun Ahtamovlar xonadonlarida katta to'y maraka. Mashhur Ahtamov biz bilan 72-76-yilda birga bizlar o'qigan. Mana necha yil bo'ldi, qarab 40 yil bo'lyapti. Bizlar aka-uka oila bilan do'st bizlar. Amakimizni ham mana 85 yilligini yubileyini birga o'tkazayapmiz. Men bu ikkita insonga qancha Xudo bergan bo'lsa, shuncha yil umr tilayman. Baxtli oila bular, juda ham Samarqandda hamma taniydi. Nima niyat qilgan bo'lsalar, shu niyatlarga yetsin. Jami mana shu yerda o'tirgan do'st aka-ukalar baxtli bo'lishsin, sog' salomat bo'lishsin. Hamma vaqt ularning shu to'ylariga kelib xizmat qilaylik. Men demoqchiman, mana amakimiz Maqsud akaga yana 100 yildan ko'proq yashasinlar. Mashhur bilan bizlar ham mana birga o'qigan, necha yildan beri aka-uka bizlar. Bu jo'ramizga ham 100 yil tilaymiz. Sihat, salomatlik, sog'lik abadiy bo'lsin. Salomat shahid. Rahmat, tashakkur میگیم استاد. سلامت باشید. با بزمی امروزه شما را صمیمانه خیر مقدم میگیم. میگن خواهیمتان بخت پاینده، قسمتی با برار و رنگینه. خواهیمتان رزقی بس پراکنده، کی ورا جوید و جهان بینید. تشکر خواهر عزیز. من باوری دارم در اینجا یک گروه بانوان عزیز، خواهران ما، مادران ما بسیار میخواستند انا تحت سرودهای دلنواز و دلربای زلفیه بانو و خورشید جان به صحنه آیند، رقص کنند، بازی کنند و امروزه صاحب جشنها را با جشن فرخندهشان صمیمانه مبارکباد میگویند. رقص در یار سمنبر همه را شاد کند، بازیده و رقصیده این بزم آباد کند. بله درست گفتید. من در جانب دیگری دوره زیبای ما نمایندگان همین سلاله ببینید که شفاکاران، نبیره شفاکاران، نبیره عروسان کلیم پاشه ها نشستن، خاله و امه ها نشستن. خلاص این بزم که شیرینی دیدار شیرینی نام دارد، یک جای آنها را در اطراف خانه پر از ناز و نعمت جمع نموده است. اکنون میخواهند کمی هم باشد یک 5-10 دقیقه توقف کنیم و نوبت را با آنها دهیم تا که آنها نیز انا همین گفته ها سخن ها را اثبات نموده با رقص های جذاب و دلربایشان بزم ما را دوچند پرمضمون و قشنگ و زیبا و رنگین گردانند. اینک مرحمت مادران عزیز، خواهران دوستروی، خداهای به عزت، همه شمایان را به دوره به رقص و بازی ها تکلیف میکنیم. Barchangizni davraga, yallaga, o'yinlarga taklif etamiz. Как говорится в прекрасной песне, пожалуйста, друзья, танцуем, веселимся, радуемся все. Пожалуйста. اینک مرحبا زلفیه بانو میسراید. Bugungi qo'shiqlarimiz faqat siz azizlar uchun. Marhamat.
yosh jonim kechgan kishiga dunyo bir qadam bas shikoyat qilma erkin ataylab yurmish senga bir odim Samarqand sen Buxoro bir qadam bizning yurtimizda yurdilar bir qadam shunchalar mashhur mutlo senga zebo bir qadam senga zebo bir qadam mehmonlarimizni talablariga bilan Canım esir